هن پاڙي جي بجلي آ سائين، خدائي ڪا مار پئي بجلي وارن کي، ڏهه منٽ به نٿا هلائين. الائي بٽڻ خراب آ الائي ڇا هي. ڪڏهن به ڏوهه ناهي را، بجلي به خراب آ، پليٽ به نٿي هلي. مان جو ذليل ٿيا آهيون هن جاء ۾ اچي. مستري ڏي فون ڪئي، انهي به ڇوڪرو اڃا نه موڪليو آ. هلو ادا، هي ڇوڪرو موڪل نه چيومانء، بجلي به خراب آ ۽ پليٽ به منهنجي نٿي هلي سولر واري. اچي ويو آ؟ ڪڏهن اچي ويو آ هاڻي؟ بس موڪليس، جلدي موڪليس يار، جلدي موڪليس، خراب ٿي پئي آ. ها، پليٽ به نٿي هلي نه، ڏس برائي اسان جي. موڪليس بابا، جيڪي پئسا چوندو مان ڏيندومانس، موڪليس. ڏيندومانء يار، مان کي ٺهرائي ڏي. السلام عليڪم دا. ابو، وعليڪم سلام، وري تون ڇا لاء آئين؟ يار هاڻ ڪهڙي شيء تون هڪل اهڙي ڪندو آهين يار؟ يار تنهنجو منهنجو جيڪو آهي سو گهر جي ڇت به ائين برابر آهي، اهو به لحاظ نه ڪندو آهين، اهڙي هڪل ڪندو آهين. اها ڇت ته برابر ٿي آ، مان ويل ۾ پيو آهيان. لاهي وئي نه پليٽ به منهنجي. وري هل ڇڏ انهي ڳالهه کي. مون اها ڳالهه وسري نٿي پليٽ جي، پنجون مهينو آ. گم ڪر انهي ڳالهه کي، هاڻ ڳالهه ڪر، هي ڳالهه کي ڇا آهي؟ ڇا مان ڳالهه ڪيان، تون منهنجي بيٺڪ ته ڇا لاء آيو هئين؟ اڙي بابا پوء فون جو ڪيئي هاڻي؟ فون ته مان اوڏي ڪاريگر ڏي ڪئي، استاد ڏي، مکڻي ڏي. ها ته پوء انهي وٽ مان ڪم ڪندو آهيان نه، مان کي موڪلين نه. اي ڀيڻا. اڇا مطلب سمجهو هن ته بس ائين. انهي بجلي ٺاهيندو آهان. بابا ان دڪان تي مان ڪم ڪندو آهيان مستراب جو. اڙي مولا خوش ڪندئي يار. پاڙي ۾ ويٺا آهيو ته ڇت برابر آهي، اهو حوال به نه اٿو خبر ته مان ڇا ٿو ڪيان. نه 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 ڇت ته برابر به آهي. اڇا هاڻي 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 معنيٰ ڇت برابر آهي، هاڻي ياد آئي ڳالهه. نه بابا اهڙي نه نه هونء معنيٰ مان ڇت. اڙي پاڙي جا نائين ڏس ڇت برابر آهي نه تنهنجي منهنجي. پوء مان روز رهي اها ڳالهه ڪندو آهيان، مان کي ڏنڊيون ٽڪائيندو آهيان، ان مهل ڇت ياد نه ٿي. ڏس ان ٽيم نئون آهي، هاڻي ڇهه مهينا گذري ويا آهن. هاڻي ڇا موڪارو ڪيان، ڏس ڳالهه ڪري. ڇهن مهينن کان پوء ته محبت وڌندي نه پاڙي پاڙي. مان اهو ٿورو ٻاهر ويو هوم نه، هي ڪم سکون پيا نه، هوڏي ٽريننگ تي ويو هوم. آهي يار، هي پليٽ منهنجي نٿي هلي، چيڪ ته ڪر. معني تڙيو ته هاڻي ڇت بت تي ڪڏهن. نه بابا، مان ڇوڪرو منهنجو هلڪو هتي گهمندو آهي، هلي متان. نه بابا، هاڻي تنهنجا ٻچا منهنجا ٻچا، تنهنجو پٽ منهنجو پٽ. وڏو بي حيا شرم. تنهنجي زال منهنجي زال. ڇا ٿو چوين؟ نه نه بس پليٽ. اڇا ڇا ڪيان هن کي، ڇا ٿو. هلي نٿي يار، ٿورو چيڪ ڪريس. اڇا هونء ائين گهڻو گم ٿي وئي معنيٰ گهڻو ٽڪرو ويندي. ويندي ڇا اس تي رکندم ته هلندي ئي نه، ويندي ڇا جڳهه اٿس. اوهين پاڻ ته پيا نٿي هلي پهريون هلندي هئي ڇا معنيٰ. اڙي هلي نٿي مطلب بجلي نٿي ڏي نه. اڇا ڪرنٽ نٿي ڏي. ها اهو ڪرنٽ نٿي ڏي، ٺاهي ڏي. ها بابا ڳالهه ٻڌ نه. ها. هن کي توهان اس ۾ رکندؤ ته هلندو نه، هي توهان ڇانو ۾ رکي ڇڏي آ. اس ۾ يڪي پئي هئي نه، نٿي هلي يار. اڇا پوء هيڏي کڻي آيا. ها نه. ڪو تارن ٻارن جو ڪو چڪر اٿس نه، هيڏو ڏس نه. نه نه ڪو مسئلو ئي ناهي، پاڙي ۾ آهيون ڀلا هاڻي ڇت جيڪو آهي ٻنهين جي برابر آهن ته هاڻي ڪم ته ڪري ڏينداسين نه توهان کي. ڀاء ڪو به ڪم ڪار هجي مان ويٺو آهيان. اڄ معنيٰ توهان کي ڇت ياد آهي نه، معنيٰ برابر آهي. اڙي هاڻي پراڻيون ڳالهيون وسار بس نه. ٺيڪ آهي هڻيس تار هڻيس. ڏس دري کان پکو هلي ٿو. نه ڏس چري ئي ڪونه ٿو. ها ها نه. هن ۾ ڪرنٽ ناهي. ها. ڇا ۾ پئي پوء به ڪرنٽ آهي هن ۾ يار. اها ئي ٻوڪارو اٿس نه. پوء هي ارٿ ٿي وئي آ. هاڻ توکي خبر ارٿ ٿي وئي آ، گرم ٿي وئي آ، ٺاهيس نه باقي تون ڇا جي لاء آيو آن؟ بابا ائين ها نه ڪر، ڏس نه ڪم ڪرڻ ڏي نه. هو اصل ۾ ڇا آهي نه ڪڏهن تيز ٿي ويندو آ سج پوء ڪرنٽ تيز اچي ويندو آ جمع ٿي ويندي آ هن ۾. جيئن به هاڻي ڪريس موڪارو. يار ڳالهه ٻڌ نه. ها. هتي ته کڻي مان جگاڙ ڪيانس. پر اصل ۾ جيڪو فل ڪم ڪرڻو آهي نه هن جو معنيٰ جيئن صفا اوڪي ٿي وڃي اڳيان به هن جي لاء جيڪو آهي توهان کي ڪمرو وٺڻو پوندو اسپتال ۾ هڪڙو اتي جي جيڪو آهي سو ڪرڻ پنهنجي ڇا چوندا آهن داخلا ڪرائڻي پوندي. اڙي ڪهڙو ماڻهو آ يا مريض آ جو ڪمرو اسپتال جو وٺان هن کي داخل ڪرائي بيڊ جا پئسا ڀريان. بابا هن جي اپريشن ٿيندي نه بابا. مستري تون آ ته هتي اپريشن هي باقي ڇا آهي هي اپريشن آ نه. هي ته نٽ بلٽ کولڻ جو آ تار ڪٽڻ جو آ هي وڌ ۾ وڌ پوء نٽ کولي سگهون ٿا جيڪو هن ۾ اندر جيڪا هي آ نه هي مشنري ها اها مشنري سڄي کلندي ها ان ۾ اندر جيڪي ٽاڪا تارا سڄو معنيٰ ان ۾ معنيٰ اپريشن چئبو آ هن کي معنيٰ جيئن ماڻهو پوء دڪان تي وڃي کڻي وڃيس وري اسپتال ڇا لاء هلون. دڪان اسان جو اسپتال معنيٰ مان دڪان جي ڳالهه ٿو ڪيان نه معنيٰ اسپتال. ها پوء دڪان جي ڳالهه ڪر وري اسپتال ڄڻ ڪو منهنجي گهر واري آ ڊليوري ٿئي ٿي هن جي. ها ته اتي معنيٰ جيڪا توهان کي داخلا ڪرائڻي پوندي اسان جي دڪان ۾. ها دڪان ۾. پنج ڏينهن رکڻي پوندو اتي. ڪلاڪ ۾ مستري اڳئين دفعي ٺاهيو وري پنج ڏينهن. اڙي تنهن مهل ته ٻاهران تارن جو مسئلو هوندو نه چنڊ هي اندران هاڻي اندران جو ڪم آ. ٺيڪ آ پوء مان هي کڻي ٿو هلان. ها. چوٿين پنجين ڏهاڙي توهان کڻي وڃو. ٺيڪ آ ٺيڪ آ جلد ٺاهيس وي آء پي جيڪي پئسا چئي مان ڏيندومانء. ها پئسا ڪجهه ڏي نه هاڻي ايڊوانس. مان کڻي ٿو اچان هڪ ڊ. اچين ٿو نه؟ ها ها. هي جاء صحيح پڪ. بس مان کڻي ٿو اچان مان. استاد ڏي فون ڪر چئو پليٽ کڻي ٿو اچي ها. ها مان ٺيڪ آ ڪيانس ٿو فون ٺاهي جانء ڀلي. يار هاڻي بس يار. پاڙي جو ڪم آ ڇو جو ڇت ڇت ۾. اها ڳالهه هاڻي معنيٰ ياد اچي ٿي بار بار. ٻاهر اهي هاڻي ڇت ڇت ۾ آ. ٺيڪ آ پوء مان کڻي هلان ٿو. ها کڻي وڃ مان ٺارايان ٿو ڀلي ڪري. 50 ته ڏي ها مان ته گڏا گاڏي واري کي ڏيانس ته ڪيئن کڻندم. مان اچان ٿو توکي 200 ڪري ڏيان ٿو پاڙي جو ڪم آ ڇت ڇت ۾. اڇا ها. بوتل وڌي وجهان دڪان تي. حڪم آ تنهنجو. واهه جو يار هن بجلي مون ڦاٿائون ڪڏهن هلي ٿي ڪڏهن نٿي هلي هي ڪاريگر ڪڏهن ٿيو ڇورو ائين نه ته هي پنهنجي پليٽ سمجهي کڻي وڃي ڪو فون تي ڳالهايان پيو ڳالهايان پيو هي ٻڌي ته نه پيو چنڊو پڇا ته ڪيان ٿو هي شبير انڊڙ تو وٽ ڪاريگر آهي هلو استاد مکڻا ها ڀائي ڇوڪرو تو وارو آيو چي پليٽ صحيح ناهي دڪان تي کڻي ويندم اتي ٺاهيندم ماکي ته چيائين دڪان تي ٺهندي. اهو ڇوڪرو جيڪو تون موڪليو يار هي جيڪو مون ڏي پاڙي ۾ ناهي ڇت ڇت ۾ گڏ اٿس مان سان. اهو ناهي هي شبير انڍڙ. نه بابا باقي ڪهڙو ڇوڪرو آ تنهنجو؟ ابو استاد هي ته مان کان پليٽ ئي کڻي ويو نڀاڳو. ٺيڪ آ مان ڏسانس ٿو پاڙي جو آ يار ايڏي ٺڳي. هلڙي شبير واهه جا پلو ڪري وئين. وڏي فلم آ وڏي فلم آ هي ڇت ڇت ۾ ڇا جي آ مان هاڻي ئي ڪوڏر کڻي ٺاهيان ٿو اهڙو ظلم مان سان. وڃان ٿو چنڊو چائي وڪڻي.